درود دوستان عزیز، برنامه نقطه نظر است و در این برنامه ما اطراف صنف میانه و عامل‌های بازدارنده رشد آن صحبت خواهیم کرد. متخصصان را به برنامه دعوت کردیم. من حضوری هر یک شما را به برنامه نقطه نظر خیر مقدم میگویم. در عموم راجع به صنف میانه صحبت خواهیم کرد. به فکر شما وقتی ما صنف میانه میگوییم کدام طبقه اهالی را و کیها را در نظر داریم؟ عموما صنف میانه گفته این گروه اهالی را در بر میگیرد که درآمد و شغل استوار دارند و طلبات های خود را به واسطه قانع کرده میتونند. همچنین دارای ذخیره های هستند که برای بهتر کردن زندگیشان میتوانند از آنها استفاده کنند. عین حال آید به صنف میانه یک نقطه نظر عمومی وجود ندارد. در هر یک کشور متدولوژی های گوناگون معین کردن صنف میانه وابسته به شرایط های اجتماعی و اقتصادی استفاده کرده می شود. حتی امروزها در آمار بین خلقی تکلیف های گوناگون نیز جای دارد که به صنف میانه باید اونهای داخل کرده شوند که قابلیت سرمایه گذاری کردن داشته باشند، قابلیت پسنداز کردن داشته باشند. یعنی در عموم اگر همه فکرها را اگر جمع‌بست کنیم، یک فکری یگانه درباره صنف میانه چیست و کیها به صنف میانه داخل میشن عین حال وجود ندارد. بنابر همین هر یک کشور وابسته به شرایط‌های اجتماعی و اقتصادی خودش برای خودش معین میکند که به صنف میانه کیها باید داخل شوند و متدولوژی حساب کردن آن را به طور مستقلانه برای خودش معین میکند. در نزد وزارت رشد اقتصاد و سودای جمهوری تاجیکستان شورا اوید به توسعه طبقه میانه اهالی در جمهوری تاجیکستان کار و فعالیت میکند. اعضای شورای راهبرش این معاون اول وزیر رشد اقتصاد و سودای جمهوری تاجیکستان میباشند و اعضای شورا باشد از 11 وزارت و اداره های دخلدار جمهوری تاجیکستان اعضا میباشند و خوشبختانه در سال 2024 از جانب شورا متدولوژی نوی ارزیابی سطح کمبیزاتی با استفاده از تدقیقات بودجت خانواده ها و متدولوژی معین نمودن طبقه میانه اهالی در جمهوری تاجیکستان تهیه و تصدیق گردیده شده است. در متدولوژی چنین که استاد قید کردن، این جهت اجرای سپارش‌های اساسگذار اصول وحدت ملی پیشوا ملت پرزیدنت جمهوری اسلامی محترم امام رحمان که سپارش داده بودند متدولوژی خاصی جمهوری اسلامی برای معین نمودن طبقه میانه اهالی تهیه و تصدیق کرده شود و در همین متدولوژی هم این شغل استوار، طریق درآمد و دارایی ها از قبیل автомашین و خانه و عموما از روی همین پرسشی خانواده ها که گفتن همین متدولوژی چی کرده می شود. صنف میانه رو همچون لیفت اجتماعی معین میکردند بعضی کارشناسان که این یک امکانیت بود برای بیرون برآمدن از وضع دشواری. بعد سالهای 72 عصر 20 نظر کمک تغییر یافت، بیشتر اهمیت دادن به عامل‌های اساسی فرق کننده ای که جامعه تواند در اساس این عامل‌ها صنف میانه رو از دیگر صنف‌ها فرق کند و این عامل درآمد میانه حسابیده شد. نظریه ها البته رشد یافتند و یک چند گروه بندی اساسی پیدا شد که به واسطه یکی از پرینسیپ‌های اساسی این گروه بندی در متدولوژی ما هم استفاده برده میشد. در معین کردن صنف میانه این از 75 تا 125% معین کردن در از میدیان اساسی معاش. موافق تحقیقات ها صنف میانه بیشتر در شهر دیده می شود و اهالی ده کمتر به صنف میانه داخل می شوند. خب عامل های چی؟ چرا در روستا صنف میانه رشد نمی کند؟ در تمام کشورهای دنیا طبقه میانه اساساً در شهرها بیشتر رشد میکنند. سرعت افزایش طبقه میانه در شهرها نسبت به دهات بیشتر است. این معنای آن را دارد از نگاه اقتصادی که امکانیت برای درآمد را زیاد کردن و یا درآمد گرفتن
در شهرها نسبت به دهات کشور خیلی زیاد است. از نقطه نظری اگر آمار نگاه کنیم این یک حادثه ابجکتیوی است، زیرا 73% اهالی در تاجیکستان در دهات زندگی میکنند. در شهرها امکانیت های اقتصادی برای زیاد کردن درآمد، تحصیل و شغل نسبت به دهات زیاد است. از همین نقطه نظر سرعت افزایش طبقه میانه در شهرها نسبت به دهات بیشتر میشه. این چیز بار دیگر میخواستم تکرار کنم که خاصی تنها تاجیکستان نیست، این خاصی اکثریت کشورهای دنیا است و یکی از عامل‌هایی که بسیار تأثیر مشترک و تأثیر مهم دارد این صنعتی کنونی است. تا چه اندازه که در منطقه یعنی کوفیسینت صنعتی کنونی افزایش می‌یابد، تا همون اندازه افزایش طبقه میانه در همین منطقه ها بیشتر احساس کرده می شود و مشاهده کرده می شود. بنابر همین صنعتی کنونی در تمام منطقه ها نه تنها یک عامل اقتصادی است، بلکه او عامل اجتماعی نیز است که امکانیت فراهم می آورد که یک گروه معینی اهالی از مثلا طبقه کم بزاعت به طبقه میانه یا از طبقه میانه به طبقه متوسط گذرد و صنعتی کنونی امکانیت می‌دهد که مردم بیشتر هم شغل استوار داشته باشند و هم درآمد استوار داشته باشند. همین دو عامل مهمترین عامل‌های استوار نگاه داشتن صنف میانه به حساب می‌رود. باید قید نماییم که در جمهوری تاجیکستان استراتژی ملی رشد جمهوری تاجیکستان برای دوره تا سال 30 قبول شده و تطبیق شده است و عین حال جهت تطبیق همین استراتژی ملی رشد بیش از 240 حجت‌های بنقشه‌گیری استراتژی روانه شده است و از این 240 حجت‌های بنقشه‌گیری استراتژی 68 حجت‌های بنقشه‌گیری استراتژی حجت‌های بنقشه‌گیری استراتژی سطح محل میباشد که یعنی در محل ما 68 برنامه‌های رشد اجتماعی اقتصادی شهر نوحه‌ها داریم و مهلت تطبیق شوی این حجت‌های بنقشه‌گیری استراتژی سال‌های 21-25 بود و این سال آخرین سال تطبیق شوی این حجت‌های بنقشه‌گیری استراتژی میباشد و جهت تطبیق مرحله سوم این استراتژی ملی رشد برنامه‌های نو روانه می‌شود برای سال‌های 26-30. خب برنامه‌ها مشخص است؟ بله، از جمله برنامه ملی رشد که ما عین حال لایحه آن را آماده کردیم و به وزارت و بررسی وزارت اداره است، در مورد بررسی وزارت را قرار دارد و در برنامه میان ملت رشد جمهوری تاجیکستان برای سال 26-30 جهت توسعه طبقه میانه اهالی نیز اهمیت بیشتر داده شده است و چاره‌بینی‌های مشخص جهت توسعه طبقه میانه اهالی نیز روانه شده است. اینچنین در همکاری با شهر نوحه‌ها نیز در برنامه‌های رشد اجتماعی اقتصادی شهر نوحه‌ها جهت توسعه طبقه میانه اهالی چاره‌بینی‌ها روانه می‌گردد، خصوصا جهت تأسیس کارخانه‌های خرد میانه که می‌تواند محرک همین ساحه گردد و باز توسعه طبقه میانه اهالی میتواند تاثیر خود را رساند. در دوره تهیه متدولوژی یک تحقیقات گذرانده شد از جانب کارشناسای بانک جهانی. اکنون البته ما با پورگی گفته نمیتونیم که این امور پوره رسمی است، لیکن نقطه نظر این کارشناسا است بیشتر که آنها تحقیقات گذراندند صنف میانه رو در دایره 43% در جمهوری تاجیکستان معین کردند. وقتی که سوال به میان میاد که در دهات چقدر است، البته در اینجا تفریقه گروه‌بندی معین جای دارد، مثلا در بعضی ناحیه‌ها از 29% تا 33% و لیکن در مجموع در وی نشان دهنده میانش 43%. برخی از تحقیقاتی که از جانب کارشناسان گذرانده میشن از جمله ما هم با
дастгирии офиси актет ва вазорати рушди байналмилали британияи кабир якчанд тадқиқотҳое гузарондем. Нишон медиҳанд ки омили асосии рушди синфи миёна бештар ин дастрасӣ ба шуғли пурмаҳсул мебошад. ва азбаски читавре ки дуруст қайд карданд худи дар марказҳо дар шаҳрро ва марказҳои ноҳиявӣ дастрасӣ ба ин гуна ҷойҳои корӣ зиёдтар аст ки нисбатан маоши баланд доранд. Ташаккул ва рушди синфи миёна дар Тоҷикистон нисбат ба дигар кишварҳо хусусиятҳои ба худ хос дорад. яке аз хусусиятҳои аслияш читавре ки гуфтем ин аст ки аксарияти мардум дар деҳот зиндагӣ мекунанд ва онҳо бояд шуғл ва даромади бештар дошта бошанд. онҳое ки дар деҳот зиндагӣ мекунанд маънои онро надорад ки имконияти ба синфи миёна ворид шудан надоранд. агар мо фикр кунем ки масалан хоҷагӣ қишлоқ ё ин ки деҳоти мо имконият наметиҳад ки мардум аз қишри масалан камбизоат ба синфи миёна ворид шаванд, ин назари хато аст. зеро ки рушди хоҷагӣ қишлоқ низ яке аз соҳаҳои бисёр муҳим аст ва дар ташаккули маҷмӯи маҳсулоти дохилии ҷумҳурии Тоҷикистон хоҷагӣ қишлоқ як саҳми арзанда дорад. вале дар деҳот баъзе хусусиятҳои ба худ хос дорад. масалан баъзеҳо дар деҳот шуғл доранд, аммо даромади чандон зиёд надоранд ки ҳамаи талаботҳои онҳоро қонеъ карда тавонанд. бинобар ҳамин дар деҳот шуғли дар деҳот хоҷагӣ қишлоқ ҳамон вақт метавонад ба синфи миёна ва рушди синфи миёна таъсири мусбит дошта бошад ки агар истеҳсолоти хоҷагӣ қишлоқ самаранок бошад, яъне даромадоваранда бошад. аз нуқтаи назари иқтисодӣ бояд самараи зиёд дошта бошад ва ҳоло ҳаст баъзе соҳаҳое ки ба ҳамин чиз воқеан мусоидат мекунанд. бояд хусусиятҳои яъне рушди деҳотро дар Тоҷикистон низ бояд ба инобат гирад. бале, хуб кадом омилҳое ҳастанд ки барои рушди синфи миёна монеъ мешаванд? бекорӣ наметавонад ки имконият бидиҳад ки аксарияти соҳибони захираҳои меҳнатӣ яъне қувваи кории мавҷуда шуғли пурмаҳсул дошта бошад. аз ҳамин нуқтаи назар ҷойи кор нақши хеле муҳим дорад. агар суръати афзоиши қувваҳои корӣ аз суръати афзоиши ҷойҳои корӣ зиёдтар бошад, пас ҳамин ҷараён яке аз омилҳои боздорандаи рушди синфи миёна шуда метавонад. бинобар ҳамин бояд кӯшиш кунем ки суръати ба вуҷуд овардани ҷойҳои корӣ аз суръати афзоиши қувваи корӣ бояд бештар шавад. албатта мо медонем ки дар деҳот бисёртар меваҳои гуногун масалан ба ҳосил мешаванд, лекин фурӯши онҳо инам як душворӣ аст. дастрасӣ ба бозорҳо ки бевосита дониши махсуси молиявиро иқтисодиро талаб мекунад, мусоидати онҳо, дастгирии онҳо, машварати онҳо, дар инҷо барномаи махсус бояд татбиқ карда шуд ё ки амалӣ шавад ки бевосита маҷмӯи масъалаҳое ки малакаи муҳокима кардем ба ин чизам аз ҷумла равона гардид. ин дар мисол дигар. хуб чаро синфи миёна стунураи иқтисод мегӯянд? оё дар Тоҷикистон синфи миёна барои рушди иқтисод таъсири мустақим дорад ё на? бале, воқеан синфи миёна ҳам аз лиҳози фарҳангӣ, ҳам аз лиҳози сиёсӣ ва ҳам аз лиҳози иқтисодӣ як масъалаи бисёр муҳим аст ва дар аксарияти адабиётҳои иқтисодӣ синфи миёнаро муҳаррики иқтисодиёт меноманд. зеро ки синфи миёна ин пеш аз ҳама дар назар дорад истеҳсолкунандагони мол ва хизматҳоро, яъне онҳое ки ба синфи миёна дохил мешаванд асоси истеҳсолотро ташкил мекунанд. асосан истеҳсолкунандагон ҳаминҳо ҳастанд, истеъмолкунандагон ҳаминҳо ҳастанд, нафарҳое ки пасандоз мекунанд
همین ها هستند. نفرهایی که سرمایه گذاری خصوصی میکنن همین ها هستند و اکثریت اندوسپرندگان همین ها هستند. یعنی از روی همین 5 خصوصیتشان صنف میانه را همچون محرک اقتصادیات میشناسند و در تمام کشورهایی که حجم همین صنف میانه زیاد میشود یا که صنف میانه رشد میکنه، در آنجا رشد مجموع محصولات داخلی یعنی که رشد خدمات رسانی های گوناگون جای دارد. گذشته از این محض همین صنف میانه نگاه دارنده عنعنه ها و ارزش های انسانی هستند. از نقطه نظر سیاسی محض همین صنف میانه نفرهایی هستند که با دولت و سیاست دولتی تیز آشنا میشوند و دوست میشوند. از همین نقطه نظر صنف میانه هم از نگاه فرهنگی، هم از نگاه اقتصادی و هم از نگاه سیاسی یک طبقه بسیار مهمی رشد دهنده جمعیت به حساب میروند و بهوده نیست که اکثریت دولت‌های دنیا استراتژی های گوناگون، حجت های استراتژی گوناگون تهیه میکنن، مبلغ های خیلی زیاد صرف میشن فقط به خاطر اون که صنف میانه افزایش یابند. چون وقتی که صنف میانه افزایش مییابند قشر کمبزایت اهالی نیز کم میشد، هرچند احتمالیتی از یک صنف به دیگر صنف یا از یک طبقه به دیگر طبقه گذاشتن وجود دارد، اما این مسئله دیگر است. تجربه تاجیکستان در سطح پس کردن سطح کمبزایتی این یک تجربه خاص و یک مدل خاص است که امروز اکثر هم تشکیلات های بین خلقی دنیا و هم اکثر اقتصادچون اون را تعریف میکنند. چون که اگر دوره های یعنی رونقیابی اقتصادیات را از سال 2005-2010 اگر سر کنیم، ما باز یک سرعت خیلی زیاد سطح کمبزایتی رو پایان فراوردیم و شماره مثلا صنف میانه نیز زیاد شده ایستاده است و در استراتژی ملی رشد جمهوری تاجیکستان به نقشه گرفته شده است که تا سال 2030 باید 50% آن رو با 50% باید رسانید. این گونه طبقه ها نقش نهایت باسازا دارند در رشد اقتصادیات است، بس که هم جایهای کاری تشکیل میکنند، هم در بین این طبقه رقابت خیلی بلند است. از همین نقطه نظر مایل به اینوواسیا، به پیشروی ها، به تطبیق نوگانی ها دارند و از بس که این صنف دائم در رشد است، در جستجو است، در جوش و خروش است، البته از مجموع نوگانی های هم سیاسی و هم اقتصادی و دائم با خبر است. از همین نقطه نظر البته این صنف میتواند مجموع اقتصادیات رو پیش برد. اگر سطح دسترسی اطلاعات رو هر چندی که ما زیاد کنیم، در مثال من دولت ما مشاهده کرده استادم که ما میتوانیم مثلا تکانی خوب تیم برای نه تنها آموزش، شغل و خود شغل، بلکه با تشکیل و پیشروی همین صنف میانه. صنف میانه رو نیز حتی میتوان برای کم کردن سطح کمبزایتی، یعنی برای کم نمودن آدمانی که در صنف پایانی هستند به اصطلاحی که ما استفاده برده استادیم داخل میشن، استفاده برده که از همین گونه اقدام هایی که جمهوری تاجیکستان به نزدیکی به همین خاطر روی کار داور، این رشد صاحبکاری اجتماعی است. یعنی صاحبکاری اجتماعی در قانونگذاری جمهوری تاجیکستان همچنین یک مکانیزم علاهیده برای کم کردن سطح کمبزایتی، برای از طبقه پایانی برآوردن شخصان نیازمندی که امکانیت‌های جسمانی و مالیوی خیلی محدود دارند استفاده کرده می شود. قانون جمهوری تاجیکستان درباره صاحبکاری اجتماعی قبول کرده شده است و این قانون امکانیت می‌دهد که همچنین صنفی بالایی یعنی طبقه بالایی، این در نظر داریم صاحبکاران موفق و صنف میانه، هر دو برای از همین طبقه پایانی
یا اینکه از سطح کمبیزاتی برآوردن یک گروه اهالی کوشش نمایند و در مجموع همه مکانیزم هایی که علاقمندی بین اونها رو میپیوندد یک مجموعه مناسبت های اقتصادی را تشکیل میکنند که در دایره یک دولت در دایره یک مدل اقتصادی با وجود آورده میشن. همین رو باید قید نمایم که سال 1999 سطح کمبیزاتی در جمهوری تاجیکستان 83% رو تشکیل میکرد و خوشبختانه سال 2024 این رقم به 24 رسید. با رهبری اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان من باوری کامل دارم که جمهوری تاجیکستان تا سال 2030 50% اهالی آن به طبقه میانه اهالی البته ما میرسیم. سپاس که به برنامه ما تشریف آوردید، فکر و نظرهای خود را آیید به صنف میانه و عامل‌های بازدارنده آن بیان نمودید. به شما سپاس میگم و دوستان عزیز همینجا ما به انتهای برنامه رسیدیم. به شما روزگار خوش تمام داریم. خیر، سربلند باشید.